سلام خدمت بینندگان همه از این ویدیو. مو چند روز پیش یک ویدیو دیده دی برای آموزش الکترونیک. خیلی از ما سوال می‌کرد، سوال کردد که چی رقم است الکترونیکس، چی رقم شما درس میدین. باز می‌گفت بچه ها هم بایه نیه، دخترو چی رقم میشه، دخترو می‌تنه بایه. باز الکترونیک دیگه دختر و بچه نداره دیگه، نه، باید کلگی می‌تنه سهم داره ده بخوانه. بچه را که ما گفتیم از سن حداقل کمی کم از 15 سال بال باشد، از او ریزتر هم موشه، خو نه اینکه نشنه. این رقم است که کار الکترونیکس است، کم برای از اونا سخته، خود ناسته برق مرق را، برق بگیره دیگه نه، فکرش نباشد. باز آدمایی که سنش زیاده، باز اونا که استه بیشتر فکرش جمع ده بلی کارش که خود ناسته برق مرق نگیره، دست خود وجه نزنه، چی کجا خطرناک برق داره، کجا نداره، اینی از این خاطره. باز کلی از ما سوال را میره می‌کرد که شما از چند ساله، کی ټیم کلاس ها کی هسته؟ اما ټیم کلاس ها از 10 بجه شروع میشه، 10 تا 11 را، 11 تا 12 را، 12 تا 1 بجه را. یعنی هر روز کلاس هسته دیگه، هر روز. مثلا فعلا یک ټیم هست در خوانده ره، ټیم دیگه هم دو سه نفر هم ده اینجی نام خو لیکاییک ده، مثلا تنوز ټیم پورا نشته، ټیم بعدی. چرا که اسکول هم در نظر پورا چھٹی نشته. باز همین برای از ما زنگ زد، از هزاره تاون زنگ زد که از اون شما چی رقم بایی، میسج ریک داد، زنگ زد، از اون شما چی رقم بایی. ما گفتم که مثلا شما یک ټیم اگه جور شونین، شما در روز یک چهار پنج نفر میشین یا مثلا هفت هشت نفر میشین، از اون شما یک دانه سوزوکی ر بگین، مثلا شما رو بایره ببره دیگه. ایشی یک چیزی که بلی خود گنج مزه دیگه. هر کدام از یک گھنٹه، مثلا از ساعت 10 تا 11 بجه یک کلاسه، از 11 تا 12 یک کلاسه، از 12 تا 1 بجه را یعنی یک کلاسه. فعلا جایم ریزه یا رش هم نشنه، چرا که الکترونیک یک فیلد تقریبا سخت است. از او خاطر مو چهار چهار نفر گرفته که ما بتونیم برای از اونا تک تک سوالایش جواب بدیم. خوب صحیح ما اونا رو توضیح بدیم، وضاحت کنیم برایش که اینی رجیستر اینی کار نه، کامپیوتر کار نه. از او خاطر مو کم چهار چهار نفر گرفتیم در هر کلاس را. ما هم پرکتیکلی نشان میدیم، هم برای وایت بورد ما نشان میدیم. اول دفعه اونجا ما تیوری می‌خوانی، باز تیوری که خواندی، باز امو تیوری را باز ما عملی هم اینجی نشان میدیم، بله یعنی پرکتیکل ما نشان میدیم اینجی که قد میتر اینی رقم سیت میشه، برق اینی کار مونه، مثلا رجیستر اینی کار مونه، برای از استعمال میشه منی بورد، ما اینا رو نشان میدیم. پس 3 ماه را، بعد از 3 ماه که استه باز بخیره که 3 ماه استودنت بخوانه، بعد از 3 ماه بخیره مو باز عملی شروع نیم، کار پرکتیکل ایکته شروع نیم که مو کیت دیزاین کنیم بله بورد، مثلا یک دانه LED را چی داغ کنیم، همی رقم دو دانه LED داغ کنیم، همی رقم که بریم بلی IC ها، گیت های IC ها رو بخوانیم. باز اینا رو مو به عملی بعد از 3 ماه بخیر عملی شروع نیم. بیسیک شی را ما کوشش نیم منی 3 ماه استودنت را یک 70 فیصد ازی ر ما کمپوننت ها برای شاگردا ایر ما بیتنم معرفی کنیم، مثلا نشان بدیم که 70 درصد از کمپوننت ها را بشناسه. باز ما ایرا فعلا نیدم که ما شاگرد جمع کنیم، اگر یک ټیم روبوتیک خوب جور کنیم، مقابله ای مثلا برای کالجا بریم، برای یونیورسیتی بریم، یعنی هدف را ما داریم بیشتر. برای قوم ما همی پیغام را دارم که در بخش الکترونیک است، در دنیا که است، فعلا هر گپی اول را می‌زنه. یعنی در هر کشور که درو پیش موره، هر قومی که درو پیش رفته ریه، برای تکنولوژی پیش رفته ریه نه. امروز در بین خانه از مو پوریش که استه، موبایل رو بیگر، کامپیوتر رو بیگر، اوون رو بیگر، فریج رو بیگر، استابلیزر رو بیگر، دیده اینا کلا چی درون شی یک تکنولوژی نه، یک میکرو کنترلره. باز تقریبا پوره دیگه، یعنی 10 سال دیگه، 5 سال دیگه، مثلا ما یک شیرای خانه شیم دیده که دیس خو پیش منی آو ریله منه، باز دیگه اونجا حاجت نداره که شما شیر رو بند کنین نه. باز یعنی مثلا گل رو آو بدی، مثلا الکترونیکی نه، بلبا ر الکترونیکی داغ کو، مثلا اسمارت هوم که میگه نه. باز این پورا چیز دمی رقم هم در ایه درو. اگر مو بیتنی انزیال شروع کنی، تا 10 سال دیگر بیتنی مثلا اولادای خو آماده کنی. باز ای فیلد یعنی رقم است که کم گران هم است. خب این رقم است که در تمام دنیای درو، در هر جای دنیا که بوری ای فیلد میچله نه، در هر جای دنیا که باشی، هر سرزمین دنیا که باشی، یا حتی در خانه خود گنج شیم، در خانه خود گنج شیم که بوری، یعنی استابلیزر الکترونیکیه نه، کامپیوتر، موبایل، دیگه UPS، بیتری، هر چیزی که در لازم باشد الکترونیک. حتی همی شما بلب که داغ منین، همی LED ها که داغ منین، اینا الکترونیکیه دیگه، یعنی الکتریکی نیه، الکتریکی دیگه خلاص شد. الکترونیکی هم لامپای کینک نبود، یا توب لایت ها بود. دیگه توب لایت دیگه الکتریکی بود و اونا خلاص شد. یا هم ده دوران الکترونیکی هم ده. باز مو اینجا الکترونیکی است از ما، دیگه الکتریکی نیم. ببین، بخش repairing هسته، اینا اگه شما فرض مثال، repairing خود یک تجربه یه. خب، شما که الکترونیکی را که بخوانین، نه، الکترونیکی را که بخوانین، شما یک مادربورد، یک بورد، یک کیت سرکت که design کنین، باز او زمان برای شما بسیار راحت میشه repairing. Repairing زیردستی مادربورد design، نه؟ کسی که مادربورد design مونه، repairing برایش بسیار ساده میشه دیگه. مثلا ما خودیم یک دانه لامپ جور نم، ما خبریم دیگه او چیز خیلی جور شده. یه چیزی که physically وجود نداشته، ما تنستم امور یک لامپ جور کنم یا یک دانه گروپ LED جور کنم یا یک مادربوردی که مثلا درختار او بیده، گلار او بیده، دیگه repair ازو بلدیز ما چیزی نیه دیگه. Repair ازو بسیار آسانه دیگه. ما خبریم که اینجا چیز چی، کدام component ما استعمال ده، کدام component ده اینجی، کدام gate، کدام مثلا IC یا ترانزیستور. دیگه ما خواهش نم کسایی که مثلا در بخش الکترونیکی هسته، در بخش software هسته، ما از اونا خواهش نم اولادای خوره، کسایی که در بخش الکترونیکی باید، مهم نیه، اینجی باید بخش الکترونیکی رایی کنه. الکترونیکی بسیار یک field دریا هسته، کلان هسته که هیچ کس تو که بگید آخرش برسه نمی‌رسه، چرا که امروز دنیا د بله الکترونیکی کار شده، تکنولوژیه. خواهشاً ما میگیم از اینکه اولادای شیم فالتو فالتو میگرده، د ای بخش رایی کن، نه تنها اینجی، در کل جای باشد، فرق ننه شمو در کراچی رینین، در مینی بازار رینین، در اینجی رینین، این الکترونیکی بسیار یک field زیاد استه. مو قسم جوانای از مو متاسفانه از درس می‌خوانه، یعنی تقریبا بگیم فالتویه دیگه، کدوم درآمد اونا نداره، کلگیش بیکار است. در بخش الکترونیکی اگر اینا باید دیگه اونا مثلا در هر جای دنیا که بره، در هر جایی که بره کارش میچله. UPS امیج خود گون design کو، دیگه stabilizer design کو، مادربورد design کو، مادربورد TV، کامپیوتر، اینا رو design کو. مثلا repairing موبایل برایش میشه، موبایل خود گون design کن، کار سخت نیه. ما فقط همی خواهش نم از پدر مادرها، از کسایی که نه، حداقل بلی اولاد خو کمک بیتنین خرج کن، بلی اولاد خو، بلی درس اولاد خرج کن. همیشه آدمای، چرا بچه یک آدمای کلان همیشه او کلان جور میشه، بچه آدمای ریزه همیشه کارگر جور میشه؟ از این خاطر که اونا کلان بلدی اولاد خو زیادتر خرج نه، بلدی اولاد خو زیادتر خرج نه، د اسکولای خوب رینه. معنی اسکولای خوب اینی که مثلا برو اونجی تو بچه د اسکول رایی که اونجی اسکولای خوب باشد، گران قیمت باشد، او خوب درس بده، چرا که کوشش منه برایش، خرچه منه، وقت میده برای اولاد خو، اونا بال مره. از ما متاسفانه فقط از خانه بر کو دیگه میره. ما امی خواهش دارم که مردم از ما دیگه امی کار نکنه، بلی هنر رایی کنه. شخصی همیه که ما یک آرزو دارم که مردم از ما د ملیم field باید، مهم نیه ما باشیم نباشیم، حداقل همی field زنده بمنه. ما خیلی برای زحمت کشتم، خیلی کوشش کردم که در اینجا رسیدم. امی زحمت های از ما امی تر بی ثمر نره، از بین نره. ما کوشش می‌کنم این انتقال کنم یک نفر دیگه، یک دو نفر دیگه یاد بگیره. تکنولوژی بسیار یک field کلان است. این آرزوی از ما که خوب تیم روبوتیک مو داشته شی، یا خوب تیمی که UPS مو design کنی، دیگه از China همی قدر میانه، UPS مو، یک تیم UPS design کنیم، یک تیمی که مثلا برای ازی که درختار آو بیدیه، یک جای دیغان کار کنه، مو بلده ازو بیتیم یک تیم داشته شیم کلی از اینا کار کنه. ما اینی آرزو دارم، دیگه چیزی آرزو ندارم.